بسم اللہ الرحمن الرحیم۔ رابا زبر ربا پیش بو ربو کا پیش کو ربکو میم لام پیش مل ربکم لام زبر لا ذال یا زیر زی ربکم الذی یا زا پیش یز جیم یا زیر جی یجزی لام زبر لا کا پیش کو لکو میم لام پیش مل لکوم فا لام پیش فل کاف زبر کا فل کا فا لام زیر فل با حا زبر بح فی البحر را زیر ری فی البحر لام زیر لی تا با زبر تب لتب تا زبر تا گائن واو پیش گو لتب تغو میم نون زیر من فاض زبر فض من فض لام زیر لی من فضلی ہا کھڑی زیر ہی من فضلہ حمزہ نون زیر ان نون زبر نا ان ہا الٹا پیش ہو انہ کاف الف زبر کا نون زبر نا کانا با زیر بی کاف میم پیش کم بکم را زبر را حا یا زیر ہی رحی میم الف دو زبر من رحیمن واو زبر وا حمزہ زیر ای و ای زار الف زبر زا و ایزا میم سین زبر مس سین زبر سا مسا کا پیس کو مسا کو میم دو پیش مد مسا کو مد ضاد را پیش در را پیش رو در رو و ایزا مسکم الضر و ایزا مسکم الضر فا لام زیر فل با حا زبر بح فی البحر را زیر ری فی البحر ضاد لام زبر ضل لام زبر لا ضل میم نون زبر من تا دال زبر تد من تد عین واو پیش او من تدعو نون زبر نا من تدعون حمزہ لام زیر ال لام الف زبر لا الا حمزہ یا زیر ای یا الف زبر یا ہا پیش ہو الا ایاہ فا زبر فا لام میم زبر لم فلم میم الف زبر ما فلما نون جیم زبر نج جیم کھڑا زبر جا نجا کاف میم پیش کم فلما نجاکم حمزہ زیر ای لام لام زبر لل الل با را زبر بر الالبر را زیر ری الالبر حمزہ عین زبر اع را دا زبر رد اعرد تا میم پیش تم اعرضتم فلما نجاکم الى البر اعرضتم واو زبر وا کاف الف زبر کا وکا نون لام زبر نل وکانل حمزہ نون زیر ان سین الف زبر سا انسا نون پیش نو انسانو وکانل انسان کاف زبر کا فا واپس فو کفو را الف دو زبر رن کفورن حمزہ زبر آ فا زبر فا افا میم زبر ما افا آ میم نون زیر من افا آمن تا میم پیش تم افا آمنتم حمزہ زبر آ فا الف زبر فا فا زبر فا افا حمزہ زبر آ میم نون زیر من افا آمن تا میم پیش تم افا آمنتم حمزہ یا زبر این یا خا زبر یخ این یخ سین زیر سی این یخسی فا زبر فا این یخسفا با زیر بی کاف میم پیش کم بیکم جیم الف زبر جا نون زیر نی جانی با لام زبر بل جانی بل با را زبر را زیر ری جانی بل بری حمزہ وازو او یا را پیش یور او یور سین زیر سی لام زبر لا او یورسیلا حمزہ زبر آ لام یا زبر لی علی کاف میم پیش کم علیکم حا الف زبر ہا صاد زیر سی حاشی با الف دو زبر بن حاشبن
سا میم پیش سم میم زبر ما ثم لام الف زبر لا تا زبر تا جیم جیر جی دال واو پیش دو لا تجدو لام زبر لا کاف میم پیش کم لکم واو زبر وا کاف یا زیر کی وکی لام الف دو زبر لن وکیلن حمزہ میم زبر حمزہ زبر میم نون زیر من امن تا میم پیش تم امنتم حمزہ یا زبر یا پیش یو عین یا زیر یعی دال زبر دا کاف میم پیش کم یعیدکم فا یا زیر فی ہا زیر ہی فیہ تا الف زبر تا را زبر را تا دو زبر تن تا را تن حمزہ خا پس اخ را کھڑا زبر را اخرا فا زبر فا یا را پس یر فایور سین زیر سی فیورسی لام زبر لا فیورسیلا عین زبر لام یا زبر لی علی کاف میم پیش کم علیکم کاف الف زبر کا صاد جیر سی قاصی فا الف میم زو فم قاصی فم میم زیر می نون رازو نر مینر را یا زیر ری حاضر ہی من الریح فا زبر فا یا گائن پس یوگ فیوگ را زیر ری فیوگری قاف زبر کا کاف میم پیش کم فیوگرقکم با زیر بی میم الف زبر ما بیما کاف زبر کا فا رازو فر کفر تا میم پیش تم کفرتم تا میم پیش سم میم زبر ما ثم لام الف زبر لا تا زبر تا لا تا جیم جیر جی دال واو پیش دو ثم لا تجدو لام زبر لا کاف میم پیش کم لکم عین زبر لام یا زبر لی علی نون الف زبر نا علینا با زیر بی ہا کھڑی زیر ہی بھی تا زبر تا با یا زیر بی تبی عین الف دو زبر ان تبیعن ربکم الذی یجزی لکم الفلک فی البحر لتبتغوا من فضله انه کان بکم رحیما وَإِذَا مَسَّكُمُ الضُّرُّ فِي الْبَحْرِ ضَلَّ مَن تَدْعُونَ إِلَّا إِيَّاهُ فَلَمَّا نَجَّاكُمْ إِلَى الْبَرِّ أَعْرَضْتُمْ وَكَانَ الْإِنسَانُ كَفُورًا أَفَأَمِنْتُمْ أَن يَخْسِفَ بِكُمْ جَانِبَ الْبَرِّ أَوْ يُرْسِلَ عَلَيْكُمْ حَاصِبًا ثُمَّ لَا تَجِدُوا لَكُمْ وَكِيلًا أَمْ أَمِنْتُمْ أَن يُعِيدَكُمْ فِيهِ تَارَةً أُخْرَى فَيُرْسِلَ عَلَيْكُمْ قَاصِفًا مِّنَ الرِّيحِ فَيُغْرِقَكُمْ بِمَا كَفَرْتُمْ ثُمَّ لَا تَجِدُوا لَكُمْ عَلَيْنَا بِهِ تَبِيعًا